تمام شيخنا قيمة تالي وقت الهزكية كي ازداد زك شوتي كي ازداد هاتي زارو ازداد سكني قيمة تالي وامشي بتي خواجرن بل الشيخ الهم هاينة اللي زجاهم هاينة ما زرع من سر. تشد بيجي اش مختار دي ازداد را اوه تركا مصلحة شخصي بدن و برپرس دي ازداد مصلحة شخصي بدن بين فان زارو دي ازداد بس لازم او تركا رايا خب بربيجن رايا ما رايا زارو دي ازداد او حقي ازداد. مختار ما بين بين رايا ما رايا اوان شباب هايا ورايا ما رايا زجايا نحن المصالحة خو بكرجي. تركا وی مال دنیل دنیت خوینا زاروگه ما فت خوان سر حساب زاروگه ما تركا وی مال دنیل بدن. بكرتي. بله. جی بگره و هیچ شکاله سرگامە نەدایە سەر بی ئەساسی ئەو دەلیلەکە نوام ئیرۆ پێگرەینە خەلکێ مەی پێگرەیە و ئیرۆ قبوڵی طلبە حەقی خۆگرن پێگرە یعنی هەر خەلکێکی شنگالێ بێ ئیرۆ المفروض ببنە خۆدانێ ئاخاخۆ المفروض دەستش ئاخاخۆ بەرنەدێ بۆ بکە ڕەف نەحلە چێ ببێ نەسرە هات و کوشتن و مالمیراتی جارەکە دیامت بیژن قەوتاوا خۆش هەکە نەبووە بێ ئەم نینن هەکە نەبمە بێ شنگال نینە و ئاخ و ئەرد نینە ئاخ و ئەرد ناپەیڤێ و نا مەشێ بەس خەلک کارێ سەروێ ئاخێڕە بمەشێ و خەلک کارێ تەلبا حەقێ خۆ. ام ایرو بدرنا روزا پنج همسال دافراتا بجریوان و خواتان بدری او که دشمن جيش عراقي دباوة آینه نابودی مدد تاقینه بدرنا ارهابی هینه و داعش هینا تیروریست نابودی مدنی هاتین نیم آینه مدد دباوة خانقا دین رونا مدد تاقینه ام تشتی چه رنگی قبول ناکن ام چون بایا بشه بشه گوت ام ملت رینا سر بریارا ملت که روشش ملت شماره بیشه درکبه بجناب درکبه دو یک مشکل ما یکی رنینه فقط جيش عراقي را جيش عراقي رو فوجه دیجی سلگری نافردا ام دوی تشتی سکنینا و منابع کنده مد شر درکبه جيش عراقي ببه ناف کنده مد به خود می مداهرات خود مزدر بگن و خود ملبر کی به جيش عراقي به کی به ملبر بسکن هن یک اراده خلق ما بشکنه و خلق مش کنده وان درینه و ایرو مثلا بدر سکنین زارو که ما همو چوین باشور ده و به زارو که مش بگریش مرد رشدی امتحانات وان و دست میگن و جيش عراقي بلا وان تانکا وان تشتا وان قوات عسکریش ناکنده ما بسحبینه. ملک افرون عادل بونا الدورة سرونه افين روجن هكا افخورت في خدمت اتكان ام خود تاوسي ملک بعد خير خدمت وان بكا روجك شنگال و افرو چارو سنونينا اشبر منافع مشكلة منطقة مدى شيبان ام مشاكل ازدي هي فرمانا خو عبادة بسرف ملتي هاتا هي نكنا هي ظروف ازدي تيدا دف في مشاكل ناخوازي منافي افتعدت شنگال ولازديا بكرين بيفيد كان مشكلة خو سر ميزا اجتماعات خو حل بكن نبدو بابا خاونا مدفعيا حل بكن. خدمت كان قيمة تاليش ملت مدد شيء. طيبة ما تالي غيرتا جماني هلا لبدين وإيمان خوبان وهلا لبشكالا خوبان وأمدا بشكالا خوبان نادن تشتك تشيبو خلقي ما تشيبو جنو زارو نترسين حقي وان همبو بس أم كف شباب وفر بيرا شاركين أمدا بشكالا خوبان نادن حتى متسامح. ایرو البدري دورة سنونية أو چهار پنج روزن أو شباب فراك الشعب السكنينة أمشي مطالب دواني مطالب دوان الشرعيين ومطالب دوان نه أو كني خوازن چند يزدي همو كان مطالبات خوازن ومطالب بري فرمانجي خلقي ما تخصن افتشنا طبقان بري فرمانجي تشت مطالب خلقي ما بود افتشنا طبقان انه هجي في تشتي مد بيجين بس جهات السياسية العراقية مثلا ما ذي في تشتي وكل ما ذي اطراف عسكري كالبدري. Mesela gor ewa Êzidiya bimeşîne mesela cihekî dîtinê teamilê wan re bike î xaricî xaricî menteqê bi rastî heta dinê heta dinê qeraratê Şingal ji xarî sêram şebabî din heta dinê Şingal istiqrar nabê û istiqrar nabê istiqrar nabê ke niha ke niha kî hat bo reîsê hikûmeta Iraqê û ke bo reîs cumhuriya ke qerarat ji xaricî sêram şebabî bin ev der istiqrar nabê ka ev muwatinê terfêdirê evî terfêdirê hemû her şebabê bêdirê sekinî bilan hom milefê Şingal bidêtê wê xilala 24 saetan milefê Şingal saxî.